السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے تساں ٹھیک ہوسو۔ اڄ ݙو گروپاں دے درمیان ہک مقابلہ تھیندا پئے، ٻہوں وݙا مقابلہ تھیندا پئے۔ تساں ݙیکھسو نا، ٻہوں چس ہوسی، اتنا چس ہوسی، مزہ ہوسی کہ ݙو گروپ آپت دے نلی ٻاہسن۔ نلی ٻاہسن، تساں پہلے سݨدے تاں ہوسو، ٻہوں عرصہ پہلے اے کھیل تھیندا ہا، اڄ کھیل تھیندا پئے، تساں ݙیکھسو، ٻہوں خوش تھیسی۔ آؤ ڄلو ݙیہدے۔ وچ پیچھا ہوئے۔ ٹھیک۔ جیتے کون تے یہ پتہ۔ ٹھیک ہے۔ خیر آوی۔ زندہ باد، زندہ باد۔ روحانی صاحب۔ انعام تو بھی لگا پسے۔ کھڑ، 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 نلی تروا کے۔ کہنا با، کہنا تالا اتھاں۔ کیوں؟ زندہ باد۔ خیر آوی۔ زندہ باد، زندہ باد۔ نوی صاحب، نوی صاحب۔ زندہ باد۔ خیر ہووے۔ چین مار، چین، چین۔ صاف دی نلی ہے۔ میں پہلے آ کے نلی لکا ہے نا۔ کہنا، کہنا۔ ہاں، تگڑا دی۔ ٹھیک ہے۔ بس، بس، ٹھیک ہے۔